السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ شام دا ویلا تھی ڳئے، واپسی دا سفر کریندے پئے ہیں۔ روز دی کار تہاݙے نال راجدھانی دی کہاݨی وی سانجھی کریندے ہیں۔ میں نال نال سفر کرو تے ݙیکھو کہ اڄ راجدھانی دے وچ کیا خاص خاص خبراں ہن۔ راجدھانی دی کہاݨی جیڑھی ہے نا، اڄ بڑی دلچسپ ہے۔ سب توں پہلے تاں اڄ آرمی چیف جنرل سید عاصم منیر صاحب دا ہک بیان آئے۔ انہاں بیان دے وچ جیڑھا ہے، ٻہوں اہم ڳالھیں کیتن، خاص طور دے اتے کل دورہ پشاور دے حوالے نال انہاں دی گفتگو ہے تے انہاں نے بڑی اہم گفتگو کیتی ہے۔ عاصم منیر صاحب آکھے جو ریاست ہے تاں سیاست ہے، سب کوں بلا تفریق تے تعصب دہشت گردی دے خلاف ہک مٹھ تھیوݨا پوسی۔ عوام تے فوج اچ ہک خاص رشتہ ہے۔ اڳوں میں سفر شروع کروں، نال نال تہاکوں آرمی چیف دا اے اہم بیان جیڑھا ہے، او تہاکوں میں سݨویندا ڄلساں، ݙسیندا ڄلساں۔ کہیں خلیج دا کوڑا بیانیہ جیڑھا ہے، ایں خاص رشتے کوں نقصان نہیں پہنچا سڳدا۔ اساں متحد تھی کے چلسوں تاں صورتحال ٻہوں جلدی بہتر تھی ویسی۔ ساݙی پالیسی صرف اور صرف پاکستان ہے۔ اڄ قومی اسمبلی تے سینیٹ دا اجلاس وی بڑا ہنگامہ خیز رہ ڳئے۔ سینیٹ دے اجلاس دے وچ دھواں دھار تقریراں کیتن۔ سینیٹر شبلی فراز نے، احسن اقبال نے، اسحاق ڈار صاحب نے وی گفتگو کیتی ہے۔ بڑی اہم گپ شپ ہے، بڑی اہم گفتگو ہے جیڑھی اڄ سینیٹ اچ تھئی ہے۔ حکومت تے اپوزیشن ہک ایویں سمجھو آمنے سامنے آ ڳئے۔ احسن اقبال دی تقریر دے دوران اپوزیشن سخت احتجاج کیتے، نعرے لائن۔ وفاقی وزیر آکھیے جو بانی پی ٹی I Imran Khan آہدے ہن جو رسیداں کڈھو، انہیں دیاں اپݨیاں رسیداں جیڑھیاں ہن او جعلی نکلن۔ کہیں وی 190 ملین پاؤنڈ خزانے وچ نہیں آوݨ ݙتے۔ القادر یونیورسٹی دے پچھوں نہ لکن، رسیداں کڈھن۔ تہاکوں کجھ نہ آکھیا ویسی۔ جے تساں ڈاکہ مارے تاں ظاہر ہے ڈاکے دی سزا تاں ول پچھے پاکستان دا قانون وی ݙیندے تے پاکستان دا آئین وی ݙیندے۔ احسن اقبال نے مزید آکھیے جو اے کہیں صورت اچ نہیں تھی سڳدا کہ ملک دی خاطر جیڑھا ہے اساں خاموش رہ ونڄوں، ملکی خزانے تے ڈاکہ ماریا ونڄے تے کوئی سوال ہی نہ چاوے، کوئی ڳالھ ہی نہ کرے۔ ایں دوران اپوزیشن جیڑھا ہے شدید نعرے بازی کریندی رہ ڳئی، او او کر کے احتجاج کریندی رہ ڳئی ہے۔ تے ایں دوران اپوزیشن ارکان نے سینیٹ اجلاس دے وچوں واک آؤٹ we کیتے۔ ایں توں پہلے اپوزیشن لیڈر شبلی فراز آکھیے جو القادر ٹرسٹ کیس دے وچ ہک پیسہ وی بانی پی ٹی I Imran Khan دے اکاؤنٹ وچ نہیں آیا۔ 190 ملین پاؤنڈ دا کوڑا الزام لایا ویندا پئے۔ سپریم کورٹ دے اکاؤنٹ وچ پیسے آئن، جیڑھے بعد وچ حکومت دے خزانے وچ منتقل تھی ڳئن، یعنی قومی خزانے وچ ڳئن۔ توشہ خانہ ہووے یا سائفر، کجھ وی ثابت نہیں کر سڳے۔ ہک سال اچ نہ سیاسی استحکام آئے تے نہ ہی ملک دی معیشت بہتر تھئی ہے۔ اڄ وزیر قانون اعظم نذیر تارڑ وی گفتگو کیتی ہے سینیٹ اجلاس دے وچ۔ انہاں وی آکھیے جو 190 ملین پاؤنڈ کیس اوپن اتے شٹ کیس ہے۔ ریفرنس نیب بݨائے، جیڑھا جو ہک آزاد ادارہ ہے، قانون دے مطابق رقم ریاست دے اکاؤنٹ اچ آوݨی ہئی۔ کابینہ اجلاس اچ ہک بند لفافے دے وچ خط پا کے تے منظوری گھدی ڳئی ہے۔ تے اڄ جیڑھا اپوزیشن نے سینیٹ دے وچ رویہ رکھے، اے انتہائی افسوسناک ہے۔ اڄ سید یوسف رضا گیلانی جیڑھا ہے، انہاں نے اسیر سینیٹر اعجاز چوہدری the production order we جاری کیتا ہا، لیکن انہاں دے پروڈکشن آرڈر دے باوجود اعجاز چوہدری کوں سینیٹ دے اجلاس دے وچ نہیں گھن آیا ونڄ سڳیا۔ پی ٹی I senators نے اڄ ایوان بالا دے وچ احتجاج وی کیتے۔ ایوان دے وچ اعجاز چوہدری سمیت عمران خان صاحب دیاں تصویراں وی چاتی ٻیٹھے ہن پاکستان تحریک انصاف دے سینیٹرز۔ تے انہاں نے اے وی آکھیا جو اساں اے معاملہ استحقاق کمیٹی دے وچ گھن کے ویسوں۔ چیئرمین سینیٹ توں وی اڄ ایں حوالے نال سوال کیتا ڳئے۔ اڄ وزیر اعظم شہباز شریف صاحب نے وی کابینہ اجلاس دے وچ خطاب کیتے۔ ایں موقع تے انہاں آکھیے جو کرم دے وچ حالات نارمل تھیندے پئن، امن معاہدے دے بعد مورچے سٹݨ دا عمل شروع تھی چکے، امید ہے سٹیک ہولڈر مل کے امن کوں برقرار رکھیسن۔ صوبے کوں وفاق دے نال مل کے جتنا وی ملک کوں چیلنجز درپیش ہن، انہیں کوں حل کرݨا پوسی۔ تے افواج پاکستان فتنہ الخوارج یعنی ٹی ٹی پی دے خلاف نبرد آزما ہن۔ پاک فوج دی قربانیاں دی پوری قوم معترف ہے۔ انہاں نے اڄ خاص طور دے اتے جیڑھیاں ٹانک تے باقی علاقیاں دے وچ، وزیرستان دے وچ جیڑھیاں کارروائیاں تھین حالیہ ݙینہاں دے وچ، پاک فوج دے جواناں نے تے افسراں نے قربانیاں ݙتن، انہاں کوں خراج تحسین وی پیش کیتے۔ تے نال نال اڄ جیویں میں تہاکوں سویرے ݙسیا ہا، مختلف ادارے جیڑھے ہن، مختلف وزارتاں، مختلف وزارتیں دے وچ ضم کرݨ دی منظوری وی کابینہ دی طرفوں ݙتی ڳئی ہے۔ اڄ سینیٹر اعجاز چوہدری نے پروڈکشن آرڈر دے اتے عمل نہ تھیوݨ تے چیئرمین سینیٹ سید یوسف رضا گیلانی کوں خط وی لکھے۔ انہاں نے لکھے جو اسلام آباد توں میکوں عملہ گھنݨ واسطے کوٹ لکھپت جیل دے دروازے تک آئے، پر صوبائی حکومت دی مداخلت تے انہیں کوں واپس روانہ کر ݙتا ڳئے۔ جمہوریت دے نال اے کیہو سواں سنگین مذاق ہے؟ اے سینیٹ دے احکامات کوں وی دھڄیاں وانگوں ہوا اچ اݙیندے پئن۔ کفر دا نظام چل سڳدے، پر ظلم دا نظام نہیں چل سڳدا۔ سینیٹر اعجاز چوہدری دا ایک خط سید یوسف رضا گیلانی کوں لکھیا ڳئے۔ اے ہئی اڄ راجدھانی دی کہانی۔ اڄ ملٹری ٹرائل کیس we جیڑھا ہے چلدا رہ ڳیا سپریم کورٹ دے وچ، اوندے وچ وی ججاں نے ملٹری ٹرائل دے اتے سوالات چاتن۔ کیس دی سماعت کل تک ملتوی تھی ڳئی ہے۔ مزید جیڑھی اپڈیٹ ہے او تاں کل ݙیسوں۔ راجدھانی دی کہانی وچوں اڄ ایہو کجھ۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو۔ ویندے ویندے ہک واری ول ارداس کیتی ویساں کہ میرے ایں ولاگ کوں تساں شیئر لازمی کرݨے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں یوٹیوب دے اتے کمنٹ کرو، لائک کرو۔ ایندا لنک جیڑھا ہے تساں واٹس ایپ گروپس دے وچ وی شیئر کر سڳدے ہو۔ اگر تساں واٹس ایپ دے اتے اپݨا چینل بݨایا ہوئے تاں اوندے اتے وی شیئر تھی سڳدے۔ فیس بک دے اتے وی اگر تساں کوئی پیج بݨایا ہوئے، اپݨی پروفائل ہے، کہیں گروپ دے وچ ہو، تاں گروپاں دے وچ وی کوئی شیئر کر سڳدے ہو۔ تے نال نال اپݨی پروفائل تے وی تے اپݨے دوستیں کوں ٹیگ وی کر سڳدے ہو۔ ٻہوں سارے آپشن موجود ہن۔ اپݨے پیج تے شیئر کر کے کمنٹ وچ ونڄ کے اپݨے فالوور کوں وی ٹیگ کر سڳدے ہو۔ ول وی ایں پیج، ایں ولاگ دی، ایں کہانی دی ریچ ودھ ویسی۔ ایکس تے اگر ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکس دے اتے وی ری پوسٹ دا آپشن موجود ہے، ری ٹویٹ دا آپشن موجود ہے۔ تساں ٹویٹر تے ساݙے اکاؤنٹ کوں فالو وی کر سڳدے ہو تے کمنٹ تے لائک we کر سڳدے ہو۔ باقی ڳالھ کل کریسوں، کل راجدھانی دے وچ کیا ہوسی، او کل ݙسیسوں۔